نبی پاک دے صحاب آپ دیاں بیویاں آپ دیاں بیٹیاں جندر اختلاف پیش نہ کرو نبی پاک دیاں بیٹیاں نبی پاک دیاں بیویاں ساڑھے ساریاں ساڑھے واسطے ساریاں محترم نے ساریاں عزت والیاں ساریاں احترام والیاں گاللہ یہ کر دینا چاہنا وا زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو کردہ ہے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو کردا ہے اس گل تو منکر اس گل تو منکر تواڈا سینہ ٹھرے تے ایک واری کو اس گل تو منکر اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے کس گل تو زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو کردہ ہے اس گل تو منکر آتے نو دساں میں آقا دیاں دیاں دا آتے نو دساں میں آقا دیاں دیاں دا زینب زغرا کلثوم رقیہ دا زینب زغرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر اس گل تو منکر زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو کردہ ہے اس گل تو منکر اس گل تو منکر سڑدا ہے میں جڑا جملہ پڑھ لگا انشاءاللہ واڈا ایمان تازہ ہوئے گا ٹھرو کے سینہ ٹھرے گا ایمان تازہ ہوئے گا میں نے یقین ہے ایڈا پیار والا جملہ ایڈی محبت والا جملہ مکمل ہوئے گا تے تسی دوویں ہاتھ چوکے کہو گے سبحان اللہ ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے اما عائشہ لوگو حسنین دی نانی ہے ان پتر جو زغرا دے حیدر دی نشانی ہے اما عائشہ لوگو حسنین دی نانی ہے اے رتبہ خدیجہ دا جتنا اے رتبہ خدیجہ دا جتنا من عائشہ نو اتنا اے رتبہ خدیجہ دا جتنا من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے زغرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو کردائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے جگر تھامیے بڑا بڑا جملہ پڑھ لگا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے
ताबेदार हुजूर अनवर दाए इस गल तो मुनकिर इस गल तो मुनकिर सड़दा है। एक बारी सारे मिल मिल के पढ़ो ज़हरा रसूल दी ज़हरा रसूल दी ज़हरा रसूल दी गज के ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी ऐशा सिद्दीक दी बेटी ज़हरा रसूल दी बेटी शजरा इको करदा है इस गल तो मुनकिर सड़दा है इस गल तो मुन माशाअल्लाह जी राज साहब मेरे भाई मेरे बरादर हाजी राशिद साहब की तरफों 500 रुपए इनाम आए। जरा दुआ करो अल्लाह नु सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। अल्लाह इन्हां दे बेटे नु दीन दा खादम बनाए। अच्छा एक बारी जरा मोहब्बत नाल सारे पढ़ो ना पता लगे मोहब्बत प्यार। ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी जिस भाई ने भी दिता अल्लाह उहदी बरकत दे। ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी बेटी ए शजरा इको करदा है इस गल तो मुनकिर इस गल तो मुनकिर इस गल तो मुनकिर इस गल तो मुनकिर। ज़हरा रसूल दी बेटी ऐशा सिद्दीक दी बेटी शजरा इको करदा है।